Lê mala û bavê de way way ez ramoste Lê mala û bavê de way way. Mustafa'yı Salih Hesen Serhat Rakep Kaşyamal Falan Ekwan Sadını Kener Yari Sıra Breş Vadar Ya Bre Mustafa. Şans Serek Hayran Bişi. Aha. برای Mehmet Sadiq برای Mehmet Sadiq Serhatran Sergomat Yapa بخوام كيف خشيا برای واحد. صد كنت ياري سرا بريش بداريا برای Mehmet Sadiq. بله متا سوایی متا سوایی خوشکام آیا بهیجان سلامتی آسری بینه گمده حاصل بینه تبایی میوانان. دو ساعت دیگه ندیاری سلام ریش با متا سوایی سلام ریش با دریا خورزای سوایی برای نعمت. سرخاطران سی بینه گمده تبایی میوانان که خوشی خالانت خوان. دو ساعت دیگه ندیاری سلام ریش با دریا برای نعمت. حکیم حجی ابراهیم سرخاطران سرگوند یا برای سیدان که خوشی برای واحد. صدنی که ندیا اسلام رئیس خیلی خوشی. سرخط را برای سیدان و شما عطاوی صدنی که ندیای سرا برای خیلی خوشی. نازکام منه والبند تمه شیرینام منه يا بابي تدقات امشي من لغيت يا ضيقة تدقات امشي من لغيت ويد الله ويد جرى مديرك ويد الله ويد جرى مديرك. سلام ريش بدر يا مامي صفاي انشبي سخدا سگومديان خانه نوی شما عطاوی صدنی کنند یا اسرا بریس قاده یمای سخدا سگومدیان نوی به حاج شما عطاوی صدنی کنند یا اسرا بریس خیلی خوشی. یا چینه احمد خلیل سخدا سگومدیان نوی به حاجی صدنی کنند یا اسرا بریس خیلی خوشی. مهدی عبدی حاجی سخدا سگومدیان خانه نایب دو صدنی کنند یا اسرا بریس خیلی خوشی. حکیم حج ابراهیم سرخاتان سرگومدیان خانه خواهی ساتونی کند یا اسرابریز چاراسیان برای جانگی سرخاتان سرگومدیان خانه نایب که خوشی برای واحد ساتونی کند یا اسرابریز. باب ساوی باب ساوی سرخاتان سرگومدیان خانه نایب حاصل تبایی میوانان دو ساعت دیگه کند یا اسرابریز کلمه آقیل سخت سگومدیان خاله نایف ساعت دیگه کند یا اسرابریز با دریان برای کرم. برای خدر خدر یغمی سخت را سخت را سگومدیان خاله خواهن نایف نایف حاجی دو ساعت دیگه کند یا اسرابریز دوباره برای خدر خدر یغمی سخت سگومدیان خاله خواهن نایف. ساطني كنديو سلافريس حسن علي سخطران سخمتيو خالي نايب كيف شبري واحد. دو ساطني كنديو سلافريس خلي خشي سلافريس وداريو براي مهمد عزيز مهمد صالح عزيز سخطران سری بینه گمنده که خوشیان قسمه می‌خوان. دو ساعت که ندیای سنابره جوداریان برای مهمت خیلی خوشی میوانه ترمان استانبول. مختار بله برای سرحدین پیروز باهی بگو صبا که خوشی برای واحد. ساعت که ندیای سنابره. به حاجی صدري كند يا سلام ريش وداري امري عدوان براي عادل حسين سر خضران سر قمديان نايف حاجی سر خضران سر قمديان نايف حاجی حاصل بنا تبعي بفنان دوستات بنو كند يا سلام ريس حكيم حاج ابراهيم سر خضران سر بنا قمدي تبعي بفنان كيف خشيا براي واحد صدري كند يا سلام ريس مهما صالح سر خضران جمعة دوگمده صدري كند يا سلام ريس ورا اول مهما صالح سر خضران جمعة دوگمده خرسای خوان خوشخان احمد صدري كند يا سلام ريس سلام ريس وداريا علي خوشم خضران دوگمدیا مسجد دوگمدیا احمد باشخان جمعه عطاوی دو ساعت کندیا اسلام رئیس و داریان برای حسن جمیل فرحان علی خوشن سر خضران سر گمدیا نایب حاجی ساعت کندیا اسلام رئیس محمد صالح سر خضران دوگمدیا باشخان احمد دوباره برای محمد صالح سر خضران دوگمدیا باشخان احمد و جمعه عطاوی دو ساعت کند یاری سلام رئیس و داریا محمد صدیق سر خضران دوگمدیا احمد باشخان و جمعه عطاوی ساعت کند یاری سلام رئیس سلام رئیس و داریا پارتی چباشخان برای احمد ملیار دیاری سلام رئیس سلامت یا تبایی میفانش دوری نزیک دفاق یا رحات سلام رئیس و داریا. Başkan Ahmet, AK Parti İlçe Başkanı Birayı Ahmet. Selamet ya seri bine gomete bütün ani rehyan. Milyar ki diyari selamre, selamre godar imam Savay. Birayı Eçevi. Serhatron seri bine gomete hası bine tavayı meyvanaş dürü nezik. دوستان که دیاری سلام سلام godar ya. اول Mehmet Salih. Serhatron. Serhatron Dükemedya. Başkan Ahmet و Cuma Davin. ساطنی که دیاری سلام سری قشی سلام godar ya. Nasmi Koçe. Serhatron Mamustagasi. ساطنی که دیاری سلام godar ya. Nasmi Hoca خیلی قشی. Nasmi Hoca selamet ya çave bu saman. ساطنی که دیاری سلام godar ya. Nasmi Hoca. بله جاراسیان دراهینه سرخات را که پاشا خسیر خواهم ساطنه که ندیار سرابرس مامه ساقای حسین سرخات را سرگوند یا مامه خواهی نایب ساطنه که ندیار سرابرس خیلی خوشیم. Dilber dilber Suhbet tavsenidi Dilber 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 Şireler yediridi Dilber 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 Şam'a bineleridi Dilber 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 Şam'a bineleridi Vay yeşmeri ay dilberi Gezi selameti Hal yeşmeri ay dilberi Gezi selameti. برای مسعود نسید مهری سرخات را سیبینه گمنده تبایی می‌کنن خیلی خوشیم. برای واحد ساطنی که ندیار سلام رئیس خیلی خوشیم. سلام رئیس و دریا علی حسین پیروز صاحب بگو سامان. خیلی خوشیم برای واحد ساطنی که ندیار سلام رئیس و دریا علی حسین. برای سمیان سمیان میسان سرخاطران سری بینه گمنده که خوشیا قسمامید خواهم. دوستاتونه که ندیار سلام رئیس و دریا برای سمیان سلام رئیس و دریا دعمت ناصر سرخاطران سرگمنده یا خاله نایف که خوشیا مال خالانت خواهم. دوستاتونه که ندیار سلام رئیس و دریا احمد باشخان AK Parti İlçe Başkanı سرخاطران سرگمنده یا نایف حاجی حاصل بنا تبایی می‌کنم. فرصت که ندیار سلام رئیس. Desmala mevziri Xud tejiri yare Bunal melat şirret Xud tejiri yare Bunal melat şirret. برای صالح عزیز میبانه طرف اسطنبول سرخاطران سرگومندیان نایب حاجی که خوشیا قسمه می‌خوام. دوستان منه که ندیار سلام رئیس. برای خلیل محمد سرخاطران سرگومندیان نایب حاجی که خوشیا برای واحد سلطنه که ندیار سلام رئیس. حکیم حجی برای سرخاطران سرگومندیان خاله خواهی نایب سلطنه که ندیار سلام رئیس. فرحان احمد سقط سگومدیان نایب حاجی ساطنه که ندیار سلام رئیس و دریان برای فرحان یاچین احمد خلیل سقط سگومدیان خاله نایب ساطنه که ندیار سلام رئیس. عدوان فرحان سقط سگومدیان خاله نایب ساطنه که ندیار سلام رئیس. عاقب صدیق سقط را سگومدیان خاله نایب حاصل بنا احمد باشخان ساطنه که ندیار سلام رئیس. خلیل محمد سرخات را که خوشیا برای واحد ساطنه که ندیار سلام رئیس و دریا برای خلیل. Şerkolib gerek desmala vermişik Dorgolib gerek desmala vermişik Vatejinin yare yarrame çığırışı Vatejinin yare yarrame çığırışı. Yarrame. گوداریا برای حسن علی سخوتا سگومانیا برای کرم 5 سال دنیا گنه سلام برای حسین مصطفى سخوتا سگومانیا برای خوی کرم سال دنیا گنه سلام برای سخیلی خوشین نایب حاجین سخوت را سیبینه گومد تبای میفانان کیف خوش برای واحد کیف خوش برای اجوین 5 سال دنیا گنه سلام برای سخیلی خوشین سلام برای گوداری امام سبای اجوین سرخود را سرگوان برای کرم حاصل بنا تبای میوانان دوستات نیکنه دیای سلام برای گوداری برای اجوین برای آقیب سرخود را سرگوان برای کرم و حاصل بنا قردی چماشخانه برای احمد. سات نیکنه دیای سلام برای برای نایف حاشی. سلامت یا سری بینه گمده حاصل بینه تبایی میفانان دوستات بینه که ندیار سلام ریش و دریا خال نایف. برای سبیل سرخود که خوشی برای واحد میروز و هبو سامان. سات بینه که ندیار سلام ریش خیلی خوشی. سلام ریش و دریا زاوای ناصر. سرخود رو سری بینه گمده حاصل بینه تبایی میفانان دوستات بینه که ندیار سلام ریش و دریا زاوای ناصر. Gecik şu sergariye yanıman eman emana. Geçek şu sergariye dada meydan ermana. Deste ceryemesine yanıman eman emana. Deste ceryemesine dada meydan dermana. Aşirine şemmame fistan soruyu alhare. Aşirine şemmame sarre sarre. ابو قاسم سخت رو سرگوان یابره کرم ساتن گنه دیاری سلام رس. Aşirine şemmame fistan soru halhare. Aşirine şemmame sorre sorre. برای اسم سالتونه که ندیار استراف ریش و دریا همه شما گل می‌برد. مال باید چخوره نباخن چخوره یا سخن مال باید چخوره نباخن. Everybody, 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 وزن بندارانه günah esmu. Tenga dîsa çav riya te. سلام رئیس مداریا متا سوایامینا پیروز به بگو سامان ساتن گند یا سلام رئیس مداریا متا سوایامینا بله گلی میوانان کرم خوره شمارم مال و نبخون شمارم مال و یاساق وقت خوده. Geçidi şu verege, valahtı parxerege. Geçidi şu verege, valahtı parxerege. Dün hati ez kurban, dedi dilim gelege. Dün hati ez seyran, dedi dilim gelege. Befribari, befribari vareme, befribari, befribari guleme. Befribari, befribari vareme, befribari, befribari guleme. Ecel ben darade, dün hati ez seyran, disa çavim riyade. Dün hati ez kurban, disa çavim riyade. اول بایران سال تاسی سه خود رو دگویم بسخالت خواهیسه ساتنی گند یا سلام ریس کرم ممتان سه خود رو چاوی سوایی ساتنی گند یا سلام ریس و داری اول کرم. اول بایران سال تاسی سلامت چاوی سوایی پیروز به بگو سامان ساتنی گند یاری سلام ریس کردی پاشی. کرم صبری سخوتون سگومی و حسنی 5 میلیون گرد یا سلام ریس و داری اول کرم. اول آدم سخوتا که قشی خالقای واحد 5 میلیون گرد یا سلام ریس کردی پاشی. اول پرش سخوتون که قشی خالقای واحد ساتنی گرد یا سلام ریس کردی پاشی. Azravi kerer, yüzü dağına oy vay. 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 احمد زیدان سخوتا سگومد یا بریم احمد صدیق که واحد 5 میلیون گند یا اسراف ریس کردی پاشی. مراد انوار سخوتران سگومد یا بریم احمد صدیق 5 میلیون گند یا اسراف ریس و داری حول مراد. برای احمد صالح سخوتران سگومد یا برای احمد صدیق سلامت یا تبعی میبانان ساتنی کند یا سلام ریس. Oy kember beşere da oy vay. Kember beşere da oy vay. Dünya menine lere bene oy vay. Dünya menine lere bene vay vay. Azravi kere lere düzü dağına vay vay. Azravi kere lere düzü dağına vay vay. خال انور انور احمد سخوتا سگومد یا خوری خواه سری بینه گومده که خوشا بری واحد دو ساتنی کند یا سلام ریش و داریا خال انور سلام ریش و داریا. Selavrêj ve Mamê Savayê Birayê Ecevî Serxotran Sergomet Yavrê Mehmet Sedî Hazê bina tevayê mêvanan 200 gelek yar selavrêj ve dariyan Nehmet Nasir Serxotran Sergomet Yavrê Mehmet Sedî Kefxaşa Xalanê Xan 200 gelek yar selavrêj. Şevket Cindi Serxotran Sergomet Yavrê Mehmet Sedî 200 gelek yar selavrêj ve dariyan. Velat o şeftari ya zalima dolelere Min velat o şeftari ya zalima dolelere Min velat حوال وداد میوان درماد راهینه سخدا کف شما خاصی را خوان ساتنه که ندیار سلام ریز با دریا حوال وداد. برای حسین مام سوایی سرقدر سری بله گمده تبایی میفانون سالتنه که ندیار سلام ریز خیلی خوشی. Oy em de velat bebirin lelere Min velat o em de velat bebirin lelere Min velat o niskolo Kale biçini kavle gor Domirat o niskolo Kale biçini kavle gor Domirat o ay vera Do velat o lelere Min velat o ay vera Do velat o lelere Min velat o برای عادل حسین سرخودران سیمینه گمده تفایی میبانش دروی نزدیک 300 گلن یاری سلام رز خیلی خوشی. Hello, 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 hello. Türkiye'nin kanalı, bari reştevo. Mal binatına, bari reştevo. Savayın Ansar Selam ediyor sevgine gomende Hazlı bin Atafayı meyvanış dürü nezik 200 gene diyor İsrail Reis Gadariyan Savayın Ansar Havale Adem Selam ediyor Çavin Savayın 100 gene diyor İsrail Reis Gadariyan Havale Adem. Mustafa Ensar Hesen Aslı Bina Piray Muhammed Eşirgi Sadın Kenan Yari Slavres Selam Reis Badarya Ahmet Sabay Ecevit Serxata Segaman Yabre Muhammed Sadın Kenan Yari Selam Reis Badarya Hamar Ecevit. Hale Savayın Adil Emre Serxatran Seyfine Gomede Tabayı Mefanan Sadın Kenan Yari Selam Reis Badarya Hamar Adil. لو كمن هالمر هلا من هلا دل ميلان جابر هلا من هلا كرم جوار هلا من هلا. Belê destê piyê te sax bit gelê mêvanan wextê nişaniyê wextê nikahê. Ses deneme yap. Çocuklar kalkın oradan. Evet. Gelin hanım adınız soyadınız. Damat bey. Şahit. Ahmet Tunka. Fatma Hanım, hiçbir baskı altında kalmadan kendi özgür iradenizle Sezgin Tom Beyefendi ile evlenmeyi kabul ediyorsunuz. Evet. Sezgin Bey, hiçbir baskı altında kalmadan kendi özgür iradenizle Fatma Tom Hanımefendi ile evlenmeyi kabul ediyorsunuz. Peki, bir de şahitlere soralım. Evet şahidim. Evlenme akitlersiz yapılmış olup Uludere Belediye Başkanı'nın bana vermiş olduğu yetkiye dayanarak şahitler huzurunda sizleri karı koca ilan ediyorum. Elini öpebilirsiniz. Ayşe Baba imza koydu. Ya yanlış attım. Bir dakika. Şuraya alsın. Tamam. Başkanım siz de geçseniz. Arkadaşlar biraz geri açılalım, biraz geri geri. Birayê Xidir Birayê Hesen Serxotrawan Segovatiya Başkan Ehmed û Cuma Etawî Sadinê Geledgarî Siravrêz Cediye Sane Serxota Segovatiya Başkan Ehmed. Meredvar Hevarê Cediye Serxota Segovatiya Başkan Ehmed Rêz Sırav Xêrê Qaşî Hükmette İsveç Emin Serxota Segovatiya Başkan Ehmed 5 milyon Geledgarî Siravrêz. بكيف وكنا شام بين وكنا وكار غزارم بكيف وكنا شام بين وكنا ارتم دلالم Ayrı kereyle, şanlı kereyle, tümere bağlı. Ayrı kereyle, şanlı kereyle, Segondi Başkan Ahmet. Mübarek Sadlı Meri Segondi Segondi Başkan Ahmet. Sadlı Gene Diyar Selavre Selavre Bazaryan. Gene Diyar Selavre Savareşin. Segondi Segondi Başkan Ahmet. 5 milyon Gene Diyar Selavre. Başkan Ahmet Cuma'tawi Sadını gene diyor Sıravrez Hüseyin Cindi Sehoda Segomandiya Başkan Ahmet Sadını gene diyor Sıravrez Mustafa Salih Hüseyin Sehoda Segomandiya Başkan Ahmet 5 milyon gene diyor Sıravrez Veysi Hamdi Sehoda Segomandiya Başkan Ahmet Sadını gene diyor Sıravrez Duvara Havali Veysi Sehoda Segomandiya Başkan Ahmet 5 milyon gene diyor selam reisleri başı Rey Mehmet Sedi Sehoda Segomandiya Başkan Ahmet Sadını gene diyor selam reis ve derya Rey Mehmet Sedi Vanir sesare devran evcir Haram sesare devran evcir Hiç hadin ev divane devran evcir Hiç hadin ev divane devran evcir Devran ev devrane devran evcir Devran ev devrane devran evcir Gondim ev dilane yar kame kur Gondim ev divane yar kame kur Mehmet Efendi İnsan Sehoda Segomandiya Başkan Ahmet Sadını gene diyor selam reis Hamur Neşvan Sehoda Segomandiya Başkan Ahmet 5 milyon gene diyor selam reis Rey Hüseyin Hüseyin Cemil Farhan Sehoda Segomandiya Başkan Ahmet Sadını gene diyor selam reis Moderiya Rey Hüseyin Bedri Ekrem Sehoda Segomandiya Başkan Ahmet Keyfa Şabre Vahed Sadını gene diyor selam reis Amir Ahmet Sehoda Segomandiya Başkan Ahmet Sadını gene diyor selam reis Moderiya Rey Amir Vanir payızı devran evcir Haram payızı devran evcir Veran belki uzi devran evcir Şirkir kuf yalgızı devran evcir Devran ev devranı devran evcir Devran ev devranı devran evcir Gondim ev dilanı yar kamıdır Gondim ev divanı yar kamıdır Ata Sabah Yamina Selam edesleri bine kumede biraz bahaya bugün zaman Sadını gene diyor selam reis Reis Semyon Serhatran Seybine kumede Sergomede Başkan Ahmet Sadını gene diyor selam reis Baderiya Semyon Emisa Rey Ecevi Mami Safa'yı Sehoda Segomandiya Başkan Ahmet Asebine Tavayı Meyvalan Sadını gene diyor selam reis Mami Safa'yı Serhatran Segomandiya Başkan Ahmet Asebine Tavayı Meyvalan Sadını gene diyor selam reis Baderiya Mami Safa'yı Mehmet'i Varın Sehoda Segomandiya Başkan Ahmet Biraz daha bugün sabah Sadını gene diyor Van evrim behare devran evcir Ahramen behare devran evcir Veran belki nare devran evcir Şilkir guf yare devran evcir Devran ev devrane devran evcir Devran. Kalkamı gülü Şi, hey, hele, hele. اول نهاد سخدران سگومد یا باشخان احمد کیف خشا خالانت خواه دوستان دنیا کنه یا سلام ریش و داریا همال نهاد دوباره برای نهاد سخدران سیبینه گمده که خشا خاله خواه واحد دوستان دنیا کنه یا سلام ریش و داریا همال نهاد Servisi. جان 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 Aknamın yemane, berhamın yemane, aknamın yemane, şuramın yemane, al senin akini, dadvan zemane, al senin cani, dadvan zemane. برای نهاد آزای سامای سخت و سگومن یا برای حسن صدر کند یا سرا برای مداریا برای نهاد برای نهاد آزای سامای سرا برای سری بینه گمد تپای میفانان صدر کند یا سرا برای مداریا خارزای سامای اول نهاد Akni olsan ben, berhe olsan ben, akni olsan ben, şudri olsan ben, bir jitem tirnave, gerdi yakırave, bir jitem tirnave, gerdi yakırave, aknan yemane, berhan yemane, aknamın yemane, şurranın yemane, asenin akini dadvan zemane, asenin cani dadvan zemane. سلام رئیس مداریا برای علی علی خوشن سخود سگامد یا خالق و حسن ساتنی کند یا سلام رئیس مداریا برای علی محمد خاطیستان سخود سگامد یا برای حسن پنج میلیون کند یا سلام رئیس مداریا همه محمد سلام رئیس مداریا اپارتی چواشخان برای احمد سرخودران سگامد یا برای حسن حاضر بینم میبانان سامدونی کند یاری سلام رئیس خیلی خوشید Gerder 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 serim kulağıma gerder Becini bir mevki rase sorun ver gerder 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 serim kulağıma gerder azer gerder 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 serim kulağıma gerder azer خاله بکه برای نادر نادر حادثینه سرخودران سری بینه گمده چاپه بگو سامان 5 میلیون گند یا سلام رئیس برای نیهان خاصای ساوایی سرخودران سری بینه گمده که پاشا خالانت خواه 100 میلیون گند یا سلام رئیس اول تحسین سرخودران شما تا سرگمده 100 میلیون گند یا سلام رئیس و داریان برای تحسین های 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 احمد احمد سیدان سخود سگومد یا ما میخوای حسین دوستان دنیا کند یا سلام ریز برای حسن سخود را سگومد یا برای خواه حسین دوستان دنیا کند یا سلام ریز و داریا برای حسن محمد خاله ایسان سخود را سگومد یا برای حسین صدر کند یا سلام ریز و داریا همه محمد مام سوای. صادنه گرد یا سلام ریش و داریا مامه سامایی سلام ریش و داریا برای حسن علی سرخدران سرگمدیان برای حسین. صادنه گرد یا سلام ریش و داریا برای حسن. سلام ریش و داریا آپارتی چباشخانه برای احمد. سرخدران سرگمدیان برای حسین. صادنه گرد یا سلام ریش و داریا برای احمد آپارتی چباشخانه برای مسرح خاطی سینه. سرخدران سرگمدیان برای حسین. صادنه گرد یا سلام ریش و داریا برای مسرح. Canım kal, gelene geç beni var. Nedenim canım kal, gelene geç beni var. Nedenim işlay kahve, zahmete yit bir gerde. Nebilenim iş bavime, zahmete yit bir gerde. Nebilenim yerden gerden, geriden zer mukulama yer. Delan zer gerden gerden, geriden zer mukulama yer. Delan zer. برای تحسین سخدا سگوانیان برای حسین پیروز به بگو سالان استاد بنوی کنند یا سلام ریش و داریان برای تحسین اول مراد مراد انوه سخدا سگوانیان مامی خوی حسین ساد بنوی کنند یا سلام ریش و داریان اول مراد سلام ریش و داریان قردی شباشخانه برای احمد سخدا سگوانیان برای حسین حاضر بنا تبعی میفانان. دوستان کنند یا سلام ریس سلام ریش و داریان آخرتی شباشخانه برای احمد. سرخط سگومد یا برای حسین دوباره برای احمد. سرخط را بتوینا میوانان جاراسیان برای احمد. سرخط را بتوینا نیرهیان دوستان کنند یا سلام ریس. کیف خوش و خالانت خواهم صد میلیون کند یاری سلام ریش و داریا هماره یادشن سلام ریش و داریا فواده یغمین سر خود را سیبینه گمده تبایی میبانای کیف خوش سر خود را کیف خوش برای واحد 200 میلیون کند یاری سلام ریش مصفامه سبایی برای عمران بیسان پیروز و بگو سامان سلامت تبایی میفنان دوستان دنیا که ندیاری سلام ریش و داری عمر عمران سلام ریش و داریان آپارتوی شباشخانه برای احمد سرخط را سیبینه قوت حاضر تبایی میفنان دوستان دنیا که ندیاری سلام ریش و داریان برای احمد. اول سردار لاسکریه سرخط دو گمدی سردان صد میلیون گنه دیاری سلام ریس.